صرف چار نمبر محمد امیر خان خیالی کا دین دیو آگئی شاباش شاباش گجر شاباش خرم شاباش شاباش اے سولا لکھو جی اے لکھو جی سولا نا نا اتو بھی شہید آلے نو نا اگل اللہ اتو ہوں ایسے اتو بھی شہید آلے نو توجہ ہی ہلو ہلو کیا بات ہے چودھری بلال فاؤنڈیشن سے فری دی رائے محمد اور تاپ اپو خیر دی کا گردہ بار افتخار آٹھ محمدی حیدری کرل میں نوے کے کلامہ پاکستان اللہ حافظ ناصر جی دین دل وجو محمد سراب موجلا محمد جنابی چودری دھاپا سلیم سجو سے سراب موجلا محمد لبی آمان میدی گر
شكرا.